سلام كورات تخاتل تنايز مدب كم يتخونو نحجون كم تخلق جزء زقربو علتها وتحسي حزركم متيزر لغو سنة مكتال ناولكو لايك متوقعين رسينا سابسكرايب زي قورنا سابسكرايب نكبر مجمريا بناي وصاي قديات كنجمر اليوم أبزن عزوهم زلنات يوم نخزاتيو نباكستان آتيوم زلو ناب إسلام آباد رأسغة ما ناي باكستان آتيوم زلو ناي إيران وغن يوم زتفلالي زعواتات كزربول ينطبطات اب حصير غزيون امونغوزن كلت هاغرات ولا اسرائيل حويسكاون سلامكم تسفا تغيرلو بزخونه غن ازي زرربزي غنا خجمر خلو بزح انقفاتات يرألو نريو لنا بفلاي اسرائيل طقلالا زخونه نتخوينا دونا يمبال مدب كم زي بلا دريتون كم زي بلا بزح غزي ترق خم زلا رينا لنا دونالد ترامب نزي متقعتات باسرائيل اب لعل ليبانوس زفصم زلو دو كتبلو نغيروا خمزلون إيران بوغناتي ناي متصاوبو هرمز كفيتيو خمزبلت تي غنزب تخفلو زلاو ندو نكتبلو ترامب حاتيتوان يريو ازيتات نريو زلنا نطبطات مالتي ساب حجي يقصلالو ابزي نايلوم معنتي زتخا انتاي وصيتيم حيزونكم مصو نريو مينا بني امريكا وغن ون كمزي نيرو بني امريكا وغن ون مكتل بريزيدنت وي فايس بريزيدنت ناي امريكا زركبوم ناب اسلام آباد اتيمالو بناي ترامب زهابهم ممرح تختيلهم كا خودم مخانم تي جي ديفانس فايس بريزيدنت ناي امريكا تزاريبلو امريكا نزي كونتات زي اما علوون مبصح تصعر كم زلا نرئ لنا ترامب هون تي كونتات لعل عاقن نخونو يخير كم زلو زرب زلو بفلاي زي ناي وشمت هرمز زلو كونتات زي تتصبيو نغري سلازي بعالم درجاون ايران طرح زيكونه تي مصاوبو معصاو ني اوروبا بولو ولا نزن ايشيان هاغرات بولو غله بتعمي صليون بمهلاو نا امريكاون اب دبلوماسياو وغن زي نغر زي كخسرا سلازخل نزي غداي زي بقلطف مفتاح امريكا زي زرب زي كتاتو دليا زلا نابزي زاتو ترامب جن مجمريا اماراص خوينو زيكونسي مالس قند اماراص خوينو زيكونه كاب كاروت هاغرات دغف مسانيو كاب زتفالي عبيت هاغرات كحغزو زصبز نبره تقلالا دغف سلازخلو ناب كم زعينه سممعاتي خير كم زلو ترامب انتو خونه جن ايران نز سممعزي انتفريساتو نعايو زخف اخبلون تزاريو مالو كاب زخي وصانا دسيتات زي تشاغوس زبحالا دسيتات الله دسيتات تشاغوس زبحالا زينكا زين دسيتات زين ازين اقدس دسيتات كوينن امريكان عباي بريطانيان حبيرن وتحدراو معسكر اقيمونالو زلوا دسيت نصوع زلنا حجي زي كتريو لها بحفشا ماوريشيا تونونو نز دسيتات زي كتونونو زغبا عباي بريطانيا انكسا حجي حيزاتو زلا عباي بريطانيا حيزاتو لا اب 2019 زتوسنه وسانه نيرو سخا صنيحان اب ماوريشيس نختركو زوز نبره بلان اب ساعات زغن عباي بريطانيا نتي زنبره وطن نختركو نعو نغزيو دوا بيلات خم زلا نا ماوريشيس ونزن دسيتا زين كم زي تركبني زرب زلو زخا ترامب بمقوامي ترامب تقلالا نز نغرزي كم زتقاومو عدي انجليز ون مس امريكا بسمع اختبصح زي مخالاي وزياني ان شاء الله نسمع يا قدم بريطانيا ندسيتات تشاغوس نا موريشيس نمركاب زنبرا وطن اقواريصاتو بريطانيا نتي اب هنداو وقيانوس زركب دسيتا تشاغوس ناب هاغر موريشيس نمركاب زنبرا وطن نغزيو دو كم زبلو توفليتا از زخونلو قند مخنيات دما بريزيدنت دونالد ترامب نتسممع بتري سلازنقفويو اتو وطن بريطانيا نتن دسيتات هيبا نتي ابتا زعابي دسيت دييغو غارسيا زركب استراتيجيكاو وتحدراو معسكر جن نميت عامت تغاريا خدقمطلو زبل نيرو حجي جن اتسممع تسريزو وايدما دسكيلو يركب بريزيدنت ترامب نزسممع زي ابعش نت كبلون كله بريطانيا نزي وتهدراو معسكر بلاش كتبو تدلل كبل مزرابون چاينان روسيان نزي نايد خاملكت غيرن كريو كم زخلا اتنققو بصحفت قدماي منستر كير ستارمر زسم معزك قصل زخل دغف امريكا انت رخيبو طرايلو كساب حجي كا واشنطن وقعو دغف سلازي مص اتسمم ابايتون مصدا غزي يبولون مريحنت تقاوم سلف بريطانيا كيمي بادونوك زسم معزي ناب حمد كدربلو ويلا بريطانيا ناي غزار
ርእሳ معسكر ንምጥቃም ክሳብ 9 ሚልዮን ፓውንድ ልዕሊ 150 ሚልዮን ዶላር ኣብ ዓመት ክትከፍል ምውሳና ጌጋ ምዃኑ ገሊጻ ብሪጣንያ ነዘን ደሴታት ካብ 1960ታት ጀሚራ ክትቆጻጸረን ዝጸንሐት ኮይና ነቶም ነበርቲ ድማ ካብቲ ቦታ ኣውጽያቶም እያ ብ2019 ቤት ፍርዲ ዓለም ብሪጣንያ ነተን ደሴታት ናብ ሞሪሸስ ክትመልሰን ምኽሪ ሂቡ ነይሩ ሕጂ ግን ብሰንኪ ጸቕጢ ትራምፕን ሻቁሎት ጸጥታን እተን ደሴታት ናብ ዋናታቱ ናይ ምርካብ ጉዳይ ንግዚኡ ደው ኢሉሎ እዘን ደሴታት እዚአን ኣዝየን ስትራቴጂካዊ ኣገዳስነት ዘለዎን ደሴታት እየን ኣብ ህንዳዊ ውቅያኖስ ዝርከባ ኮይነን ናብዚ ማእከላይ ምብራቅ ዝበሃል ዘሎ ሕጂ እውን ኣደዳ ኩናትን ገለም ኮይኑ ዘሎ ዞባ ወተሃደራዊ ንጥፈታት ከተካይድ እንድሕር ኮንካ ካብኡ ኢኻ ትብገስ ማለት ስለዚ እዚ ደሴት እዚ ኣሜሪካን ዓዲ እንግሊዝን ካብ 1991 እዚ ዝነበረ ናይዘን ወሽመጥ ዓረብ ዝበሃል ሃገራት ዝነበረ ኩናት ኣብኡ 1991 ዘገልገለ እዩ ኣብ 2003 እውን ኣብ ልዕሊ ኢራቅ ዝተገብረ መጥቃዕቲ ኣብኡ እውን ከም ሓደ ኣገዳሲ መበገሲ ማዓስከር ኮይኑ ዘገልገለ እዩ ድሒሩ ዝመፀውን ዝረኣናዮ ኣብ ልዕሊ ኣፍጋኒስታን ዝተኸይደ ኸይዲ ኣብዚ እውን ኣገዳስነት ናይዚ ደሴት እዚ ብጣዕሚ ልዑል እዩ ነይሩ ካብኡ ተበጊሰን ተን ዝተፈላለየ ወተሃደራዊ ንጥፈታት ዘካይዳ ነይረን ማለት እዩ መራኸብ ይኹና ወላ ነፈርቲ ስለዚ ነዚ ትራምፕ ኣብ ዝሓለፈውን ንኽጥቀመሉ ንዓዲ እንግሊዝ ሓቲትዋ ከም ዝነበረ ዓዲ እንግሊዝ ከኣሉታዊ መልሲ ከም ዝሃበቶ ንዝክር ኢና ብፍላይ እዚ ዲዮጎ ጋርሲያ ዝበሃል ኣካል ናይዚ ደሴት እዚ በዚ ምክንያት እዚ ከዓ ዓዲ እንግሊዝ ኣብ ሰዓት እዚ ነዚ ደሴት እዚ ናብ ማውሪሸስ ኣይከረክቦን እየ ክትብል ተዛሪባላ ከም ዝሰማዕኹሞ እዚ ናይ ወፃኢ ዜና እዩ ናይ ከባቢና ናብ ከባቢና ክንምለስ ኢና መራሒና ኢትዮጵያ ዶክተር አብ አሕመድ ኣብ ሓደ ኣኼባ ተረኺቡ ዝተዛረበ ኣሎ ብዛዕባ ኢትዮጵያ ለማኒት ያገለ እንዳበለ ለምን ተጀመረ ያልሽው ስተት ነው ኢትዮጵያ ለማኝ ሀገር ነች ለማኝ ደጅጠኝ ለማኝ ሀገር ውስጥ የኖርሻውን ሲዳማ ለምን እንት ያለሽ በየንበት አይደለም እንዴ ማን ለምንበት ቋንቋ አለ በየባህሩ ወንድሞች ሴቶች ይያለቁ በየእስር ቤት ይያለቁ ሲዳማ አይለምንም ሲዳማ ማን ነው ለማኝ ነው ኢትዮጵያዊ ከለማኝነት ለመውጣት ጥላቻን ማቆም አለበት ከለማኝነት ለመውጣት እኔ ብቻ ማቆም አለበት አብረን ከሆን ይበቃናል ችግር የለም ሀገሩ በአፍሪካ ሀገራት እኮ እስር ቤት ያሉ ሰዎች አሁን እንደሚባለው እኮ አይደለም እዚህ እንደሚቀለደው እኮ አይደለም በ45 ከ40 በላይ ዲግሪ ሴልሺየስ በጣም በሚያቃጥል አንደርግራውንድ የነበሩ እኮ ናቸው ስለዚህ ያንን መጻደቅ በየሰፈራችን እኛ ሀብታም ነን እኛ ከብታለን እኛ ወርቃለን አይሰራም ኢትዮጵያ ደሃና ለማኝ ሀገር ነው ፔሪድ ከዚህ እንውጣ የኢትዮጵያ ደሃና ለማኝነት ካልተቀረፈ በስተቀር ሲዳማ እንደ ሲዳማ ብቻ ሳይሆን በእያንዳንዳችን ቤትም ለማኝነት ይገባል ለምሳሌ አንቺ ጥሩ አባት ነው ያለሽ ምግብ አትቸገሪም ግን አሁን አሜሪካ ኤምባሲ ብትሄጂ ቪዛ አታገኝም የለማኝ ሀገር ዜጋ ስለሆንሽ ትለምኛለሽ ማለት ዳቦ አትለምኝም ግን ቪዛ ትለምኛለሽ ሌላውስ ቪዛ ሳይጠይቅ ይገባል አንቺ ኢትዮጵያዊ ስለሆንሽ ብቻ ምንም ሳይጎልሽ ትምህርት ሳይጎልሽ ሀብት ሳይጎልሽ ኢትዮጵያዊ በመሆንሽ ብቻ ቀይ ፓስፖርት ስላለሽ ትለምኛለሽ ዱባይ በቀደም ይሄንበት ሀገር ሰልፉ ይለያያል ቪዛ ይመታበት እና ኢትዮጵያውያን አንዳንዴ ያው ኪሳቸው ዳሃብ ቢሆኑ ልባቸውን ታውቃላችሁ ይረሱታል እንደ እህቴ ማለት ነው እና የአሜሪካኖች ሰልፍ ጋር ተሰለፈ ኢትዮጵያዊ ቀይ ፓስፖርት ይዞ እዛ ካውንተር ላይ ያለው ቪዛ የሚሰጠው ሰውዬ አንተ ልክህን አታውቅም እንዴ ነው ያለው ኣብዚ ንሰምዖ ዘለና እንታይ እቲ ትሕዝቶ ናይዚ ኢትዮጵያ ሲ ለማኒት ሃገር እያ ዝብል ዘሎ ነዚ ከኣኒ ንሓቢርና ክንቀይሮ እንድሕር ዘይክኢልና ሲ ነቲ ሓቂ ከም ዘለዎ ንርአዮ እዩ ዝብል ዘሎ ሓደ ኢትዮጵያዊ ምሁር ይኹን ሃብታም ይኹን ገለ ይኹን ብዘየገድስ ከም ኣብነት ዘምፅኦ ማለት እዩ ናብ ካልእ ሃገር ናብ ምዕራባውያን ሃገራት ክኸይድ እንድሕር ኮይኑ ቪዛ ኣይወሃብን እዩ ስለምንታይ ትምህርቱ ብዘይገድስ ሃብቱ ብዘይገድስ ኢትዮጵያዊ ምዃኑ ጥራይ እዚ ከኣኒ ኢትዮጵያ ለማኒት ሃገር እያ ፓስፖርት ካ ትልምን ኣለኻ ስለዚ ካብዚ ሓቢርና ክንወፅእ ኣለና ገለ እዩ ዝብል ዘሎ
እዚ ነገር እዚ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ኣይኮነን ማለት ሲ ዝኾነ ኣፍሪቃውያን ሃገራት እንድሕር ኢኻ ሲ ዳርጋ ኩለን ኮሚ ማለት እዩ ዝኾነ ሃብታም ኩን ገለኹም ብዘይገድስ ናብ ካልእ ሃገር ክትከይድ ቪዛ ክትሓትት ገለ ክትሰራጠን ኣይግድን እዩ ስለዚ ኣብ ኢትዮጵያ ጥራሕ ዘሎ ይኮነን ግን ከዓ ያ ናይ ኢትዮጵያ ምስቲ ዘለዋ ብዙሕ ህዝብን ገለን ድኽነት ብጣዕሚ ላዕሊ ምዃኑ ኩሉ ሰብ ዝፈልጦ እዩ ናይ ብዓለም ደረጃ እውን ድሕር ኢና ብናይ ኣህጉራውያን ትካላት ናይ ሓገዝ ብብዝሒ ትሕገዝ ሃገር እያ ስለዚ ካብዚ ድኽነት እዚ ንምውፃእ ኢትዮጵያን ክንሓብር ኣለና እዩ ዝብል ዘሎ ብዝኾነ ግን እቲኣ ኢትዮጵያ ለማኒት ሃገር እያ ገለ ትብል ግን ደፊሩ ማለት እዩ ብክስታይ ይዛረባ ኣሎ ንህዝቢ ንምንቕቓሕ ክኸውን ይኽእል እዩ ብዝኾነ ኣነ ኢትዮጵያ ጥራሕ ብፍሉይ ግን ኣይኮነን ማለት እዩ ኩላትና ኣፍሪቃውያን ኣብ ለመና ኢና ወዲቕና ዘለና ከምዚ ንሪኦ ዘለና ሓቢሩ እቲ ኣፍሪቃዊ ዝበሃል ሕብረተሰብ በብሃገሩ ማለት እዩ ኣብ ውሽጢ ሃገሩ ሓቢሩ ሓድሽ ነገር ክፈጥር እንድሕር ዘይክኢሉ ከዓ ለማኑ ኮይኑ ጥራሕ እዩ ክነብር ወላ ናይ ኤርትራ እንድሕር ኢና ሲ ንሪኦ ኣለና ኖ ካብ ናይ ኤውሮጳውያን ካብ ናይ ኣሜሪካ ዶ ኣውስትራልያ ኤርትራውያን ሰሪሖም ዝሰድዎ ዘለዎ ገንዘብ ህዝቢ ኤርትራ ዝናበር ዘሎ እምበር እታ ሃገር ብገዛእ ርእሳ ትኸደሉ ኩነታት ክሳብ ሕጂ ኣይረኣናን ዘለና ማለት እዩ ስለዚ እዚ እውን ንገዛእ ርእሱ እቲ ሃገር ቀፃልነት ከም ዘይህልዋ ወይ ከዓኒ ኣብ ውሽጢ እቲ ሃገር ዝተመርኮሰ ቁጠባ ከም ዘይህልዋ እዩ ገይርዋ ዘሎ እዚ ከዓ ትዝኸፈ እዩ ማለት እዩ ናይ ኢትዮጵያ ካልእ ከምኡ ተመሳሳሊ ዓይነት ኩነታት እዩ ኣጋጢሙ ዘሎ ርኢትኹም ከዓኒ ኣብ ኮመንት ክፅሕፉ ከዓ ተስፋ ገብር ማለት እዩ ካልእ ብዛዕባ እዞም ሃዲሞም ዘለዉ ኣብ ትግራይ ዘጋጠመ ክንከዶ ኢና ኣብ ትግራይ ዘጋጠመ ኩነታት ኣሎ ኣብ ልዕሊ ሙስሊም ናይ ትግራይ መጥቃዕቲ ተፈፂሙ ገለ ዝበሃል ኣሎ ሓደ ቪድዮ እውን ኣሎ ብዛዕባኡ ከቕርበልኩም የቅድሚኡ ግን እዚ ኩነታት ናይዞም ኤርትራውያን ተፃወቲ ኩዕሶ እግሪ መዛረበ ዓለም ኮይኑ ስለ ዘሎ ብዛዕባኡ እውን ክብረኣብ ጋዜጠኛ ክብረኣብ ተዛሪቡ ኣሎ الدولة تحسن تعاملها مع الناس ቅድሚ ናብ ናይ ክብረኣብ ምኻድና ግን እዚ እውን ብዓረብ በሎ ብእንግሊሽ በሎ ብኩሉ ስለ ዝተዛረብሉ እዚ ከዓ ክትሰምዑ ኢለ ማለት لازم هذه الدولة تحسن تعاملها مع الناس تحسن تعاملها مع مواطنيها تخلي المواطن يحب يرجع لهذه البلد عشان يعمر مرة ثانية ويعطي مرة ثانية من كل قلبه مو انه انا اطلب من الناس ثانية لا تستقبل اولادي لا انا ادير الدولة اللي ذهبوا اليها ما عليهم عقوبات لا هم يقدموا لجوء في الدولة اللي هم رايحين عليها مباشرة انه احنا نعاني في بلادنا وبدنا لجوء في هذه الدولة يعني أنا أرجع لسؤالي إنه ليش هذا الشعب أصلاً ما يحب يرجع على بلده؟ يعني معقول لهذه الدرجة الوطن لا شيء؟ يعني أنا من سوريا وعانيت مثلاً في مرحلة من المراحل بس النهاية يظل عندك هذا الحنين إنه حاب ترجع لبلدك. الوطن طبعاً. معقول هذا الناس ما تحب الوطن؟ لكن لما بحثت عن الموضوع تخيل هم عندهم خدمة إلزامية عسكرية مدتها طويلة يعني تكاد لا تنتهي يعني ممكن تكون خدمة عسكرية وتقاتل في على لا شيء يعني حتى حقوق الناس. ስለዚ ነጥብታት ሒዚ ዝዛረበን ዘሎ ሓደ ሰብ ናብ ሃገሩ ከይምለስ እንድሕር ሃዲሙ ዕቁባ ዝሓትት ኮይኑ እዚ ብቐሊል ክረአ ከም ዘይብሉ እቲ ሃገር ከዓ ነዚ ክትፈትሖ ከም ዘለዋ እዩ ዝዛረብ ዘሎ ንሰን ከዓ እዚ ማዕቀብ ዶ እገዳ ዶ ገሌን ዝብሎ ዘለዋ ንሱ ግን ንሓደ ሰብ ኣብ ዕስክርና ሂወቱ ንኸይመርሕ ንሂወቱ ሙሉእ ኣብ ዕስክርና እንድሕር ተንብሮ ኮንካ ሳ ክገብር እዩ ናብቲ ሃገር ክምለስ ገለ እዩ ዝብል ዘሎ እቲ ነጥቢ ማለት እየ ዋላ ኩሉ እቲ ቪድዮ ተዘይምፃኽዎ ግን ዓለም ሙሉእ መዛረበ ገይርዎ ዘሎ እዩ ኣብ ዝሓለፈ ኤርትራውያን ጋዜጠኛታት ንምንታይ ኣብ ነዚ ጉዳይ እዚ ዘይዛረብሉ ብምባል ተስፋ ልደት በሎ ወላኒ ኤማ ንክብረኣብ እውን ኣምፂኦም ገለ ፖስት ሰብ ክገብሮም ቀኒ እዩ ክብረኣብ ሕጂ ጥራሕ ዘይኮነ ቅድሚ ሕጂ እውን ቪድዮ ኣቕሪበ ነይረ ተዛሪቡሉ ይፈልጥ እዩ ነዚ ጉዳይ እዚ ሕጂ እውን ደጊሙ እቲ ዘሎ ኩነታት ናይ ኤርትራ ይዛረበሉ ኣሎ ሕጂ ገለ ሰባት እንታይ እዮም ዝሓስበው ነዚ ብዛዕባ ህዝቢ ኤርትራ ገለስ ሕማቅ ትዛረብ ዘለካ እዩ ዝመስሎም ከምዚ ተካፍእ ዘለካ ንሱ ግን ኣይኮነን ተሓቂ ኣብዚ ሰዓት እዚ ሲ እቲ ዘሎ ኩነታት ሁሉ ናይ ህዝቢ ኤርትራ ናይ ኤርትራ ክትዛረብ ኣለካ እምበር እንድሕር ከምዚ ጌርካ እንታይ ፍታሕካ ተምፅእ ክትዛረበሉ ኣለካ እምበር ብምዝራብ እኳ እዩ ፍታሕ ዝመፅእ ምዝራብ መፅእ ድሓር ናብ ግብሪ ተኣቱ ስለዚ በዓል ክብረኣብ ከዓኒ ይዛረብሉ ኣለዉ ነዚ ማለት እዩ ዘይተሓጎሱ ሰባት ከዓ ኣለዉ ወላ ከም ህዝቢ ወላ ከም ሕብረተሰብ ወላ ከም ሃገር እንድሕር ሪኢኻ እኮ ተፃወቱ ኩዕሶ እግሪ ጥራይ ኣይኮኑን ዝጠፍኡና ኣብ ስፖርት ንዛረብ ስለ ዘለና ኣብ ወፃኢ ሃገር ዝተርፍ ኤርትራዊ ኣትሌት መቁፀሪ የብሉን ተቀዳዳማይ ብሽክለታ መቁፀሪ የብሉን ናይ ካልእ ዓይነት ስፖርትን መቁፀሪ የብሉን ስለዚ ኩሉ ግዜ እንታይ እዩ ስለምንታይ ኢልና ኢና ክንሓትት ዘለና እዚ ሓድሽ ፍፃመ ስለዘይኮነስ እቲ መልስኻ ንፁር መስለኒ ስለዚ ኩነታ ንፁር መስለኒ እዎ ትርዳእና እንዲያ ናብታ ክስታይ ከይኣትው ስለዝጥንቀቆ ገለ እቲ ፀገም ዘሎ ምክንያቱ ንኩሉ ኤርትራዊ
ማለት ሲ ቲ ናቶም መደባት ገለ ክዝርጋሕ ይደልዩ እዮም ግን እዚ ነገር እዚ ኣብ ስፖርት ጥራሕ ዘጋጥም ዘሎ ይኮነን ኣብ ዝኾነ ፕሮፌሽናል ዝኾነ ዓይነት ስራሕ እውን ዘጋጥም ዘሎ እዩ ኢንጂነራት ኣብ ኤርትራ ዘለዎ ደ ይበዝሑ ካብ ኤርትራ ዝሃደሙ እንተይልና ማልያ ካብ ኤርትራ ሓደ እንታይ ኢና መሆኑ ሓደ ሚእታዊት ከማን ኣብ ኤርትራ ያለውን ዶኳትር እንድሕር ፀብፂብና ሓደ ሚእታዊ ዶኳትር ከማን ኣብ ኤርትራ ያለውን ዝበዝሑ ዶኳትር ኤርትራውያን ኣብ ደገ እዮም ዘሎ ዝኾነ ፀውዕ ዝኾነ ፕሮፌሽን ፀውዕ ኣብ ደገ ዘሎ ይበዝሕ ብፍላይ መንእሰይ እንድሕር ፀውዕ ኢና ብፍላይ ድሕሪ 2001 ኣብ ዝኾነ ተመሪቑ ዲ ወይ ገለ ስራሕ ጀመረ ወይ ገለ ዝነበረ ዝኾነ ሞያ ዘለዎ ሰብ ዝበዝሕ ኣብ ደገ እዩ ዘሎ ኣብ ስፖርታውያን ጥራሕ ዝተሓፀረ ነገር ኣይኮነን ጋዜጠኛታት ተፀውዒና ናይ ስፖርትስ ብምሉኦም ቶም ኣለዉ ዝበሃሉ ሃዲሞም እዮም እንታይ ኣብ ዝኾነ ዓውዲ ኣብ ኤርትራ ላዕሊ ዝበፅሐ ሰብ ኣብ መወዳእታ ይሃድም ነቲ ሃገር ገዲፍዋ ጥራሕ እዩ ዝሃድም ስለምንታይ እቲ ጋዜጠኛ ናይ ዓረብ ክገልፆ ዝፀንሐ እዩ ማለት እዩ እቲ ኩነታት ኩዕሶ እግሪ ኤርትራ ክመሓየሽ እንድሕር ኮይኑ ሓፈሻዊ ኩነታት ናይቲ ኣብ ሃገርና ዘሎ ኩነታት ከዓ ክመሓየሽ ክኽእል ኣለዎ በይኑ ኩዕሶ እግሪ ከም ሓንቲ ደሴት በቂሉ ክሓድር ብፅቡቅ ክችብችብ ኣይክእልን እዩ ቅልድም ብሽክለታ በይኑ ክኸይድ ኣይክእልን እዩ ኩሉ ናይ ሃገርና ታቅድም ኣቢልና ዝጠቐስናዮ ፖለቲካዊ ቁጠባዊ ማሕበራዊ ኩነታት እንተ ደኣ ተዓርዩ ሽዑ ስፖርታውያን ናይ ሃገርና ብክልተ እግሮም ረጊፆም ኣብ ነፍሲ ወከፍ ውድድር ተሳቲፎም ናብ ሃገሮም ክምለሱ ዝኽእሉ ስለዚ ሕጂ ክብረኣብ ምሽ ከምዚ ኢሉ ተዛሪቡ ኣለዉ ሕጂ ናይቲ ስርዓቲ ተመለኽቲ ሰባት እንታይ ገይሮም እዮም ኣብ ትዊተር በሎ ኣብ ፌስቡክ በሎ ብግሩፕ ኮይኖም ሼር ዝብሉ ዘለዉ ንበዓል ቶፖ ንበዓል ኤማ ገለ እንዳምፅኡ ስእሎምሲ እዞም ጀጋኑ ገለምል እንዳወረስ ንዖም ሼር ብሎም ስለምንታይ ብዛዕባ ኣብ ሃገሮም ዘጋጥም ዘሎ ኣብ ልዕሊ ስፖርታውያን ኤርትራውያን ዘጋጥም ዘሎ ነገር ኣፎም ኣውፅኦም ብዘይምዝራቦምሲ ጀጋኑ ይብሎም رأي حجي زيوم تاع مسيلكم ودكتنا هاجر ودكتنا هزي ودكتنا سبورتنيا إرتراوي زمننا يسبات كونتاتنا حدا سبورتنيا دمر هيسو زي كفل كفيلو بزح مسواتات كفيلو زوج صح درجة عمود أتات تقم على الوقت جبرو ندحركي إلك أبي إرترا زم سوازيوم يحجوسلو مالتي نزنا جرز خام جازيت أني أنا سبورت متن كتزاربول زجباك عليك هم تخبراب زاربازولو جازيت أني مالتكو ናይ ስፖርት ኮይኑ ኣብ ስፖርት ዘሎ ብምሉኡ ሕማቕን ፅቡቕን ናይቲ ሃገር ይዛረበሉ ኩሉ ይዛረበሉ ከምዚ ነቲ ሓደ ከይፀልአን ከይፈትዎን ገለ ዝበሃል ጋዜጠኛ እኮ ስራሕካ እዩ ንሰብ ከተፈቱ ዘይኮነሲ ተሓቀኛ ዘሎ ሓበሬታ ናይቲ ሃገር ናብ ህዝቢ ንምምሕላፍ ጋዜጠኛ ናይ ፖለቲካ እንድሕር ኮንካ ፖለቲካዊ ኩነታት ናይቲ ሃገር ብግልፂ ኩሉ ትዛረቦ ሕማቕን ፅቡቕን ሕጂ ንበዓል ክብረኣብ ግን ብዘይምዝራቦምሲ جگانو گله ریا آب ارتراز ایزارب سوی خم جگناز حساب مالته وزونه كبراب بتعمي تصبق أقلالت أقليت كهلا خا أتصلوا مالت تي ناي جازيت إنيا بحري كتأفي يقولون جازيت إنيا مالت زول حق زارب سب مالتي حلافنا ناي حبرة سب استسكم سب مالتي أب هاجر لوت أخمت عند حركوينو جازيت إنيا ينتي لوتي كجبرو زجبو عودتات جنسيلو زوجت مالتي دحريو خانة حزب دفيع تجبر بستفعل عليه من قطعات كاني مكيار ويلو تخمت سيخل جازيت أني عند حر ندار أي أسكيت أسوق يلقن ولا حنتي تنامك لا حزب هال عدلات يتفعل مالتي سلازي أبدأ جمت يخم علىهم بعد كبراب تعدل رقيبكم ولهم ناس إن تعلقكم سلازي تزارب لهم تصبق نايب على إما نايب على تسفالت كاني كوم عينت من قد خطولو كاني تسفان قبر جدا نسرعات قدف ما تيقوم تصرفوا قال ملايكونا جن تازل حق مزراب سنت عادات أقام تخون زلا كم زيان عزلا زيان عزلا مباسي انت اي تشجر ولا نتهم سبورتاوين إرتراوين كمان فير يكونن إذا جرزي جن حسد زعمولهم كاللون اللهم بعلزي بخير تتسلسل السب سدت أبي تبين هيمان إنفلاكس مالته ماتي فلسة ودع الدم فلسي زغيز ولا ماتي سلجي تبين أي هو دبو إسياس فلسة ودع الدم يروى از إليش كم يجير كونسي در كوين خي زبل أمنيت يبني فريسي سلازم تقالها كباجات دم سقط تنقلب زاز واحد زي يكون على الجنة قيح بحري ما يلو تبقى خلوا اللورو يلا جنة بنجمع مستور الأتي حتى فرق بس حزبي إرترا بفلاي تمن إسي زبا زخنا زارولو صنعنا كواي نفيتون إثيوبيا نخرسني إثيوبيا يتصرف هذا سبزي أنت زوم سواد زيوم سي
حما لكم زبلهم سودهم سينهم بزخونه عود عامت مدري تريهم اللهم تي حسب عود عامت ايبل قلا ايبل بقى سروحي يسرح تريهم كم دلهم مالتي عود عامت مدري نهلوهم زي تعدنا حسوت يزرقوا له قال اب تግራይ አጋጢሙ ዘሎ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ኣመንቲ ምስልምና መጥቃዕቲ ተፈጺሙ ገለ ይበሃል ኣሎ እዚ ሰብኣይ ከኣነ ሓደ ካብቶም ንምስልምና ወኪሎም ዝዛረቡ እዩ ብፍላይ ኣብ ትግራይ ስለዚ ንስማዓዮ ብዛዕባ ዘሎ ኩነታት ኣብ ትግራይ ብግልፂ ይዛረባ ኣሎ السلام عليكم ورحمة الله وبركاته أما العالم تركو تخطاتلتي نرات شو كمين لهم نلوم عنتي أب كتم أخصم أب صلاة الجمعة مزقات المهنات أساسيرو أب حفشة بيت المغري قداس سلمنا ترخبه مس حجي محمد كحساي قرب إنفورميشن ويدما حابريتا أخونا يوم السلام عليكم ورحمة الله وبركاته وعليكم السلام ورحمة الله تعالى وبركاته يا وزانا لما عنتي أب كتم أخصم زقات المت أب صلاة الجمعة ربشا اللامو نزيات هذا حفظ دما حفشاوي ملا هزبناون ኢንፎርሜሽን ስለዝፅበ ዘሎ ከባኹም ዘሎ ኢንፎርሜሽን ይሽረኽትበና لما عندي دحري خطوة زقاتمة قدم خطوان دحر خطوان زقاتمة أو أقسم صلاة دحر صلاة قدم صلاة نالله قدم صلاة ناي سبيكر موساد زملكت كم مسجد سبيكر توصيله دحر صلاة دما تمسلم محبرسة هيمانة توقد ديتانا مثلنا كينا الرامد تخلخلنا زبل تكويرا قريزيو دحرزي توسنا قونت نيرو قندما نحنا مزمول كتم أكلات تناقيرنا أو كل النازل كون نيزت أكلن مس أب زوبا أب أقسم كتم نازل كون نيزت أكلات بمرد تناقر ناو نورك من لسه جري سردي أوشتن أبدكن أتركوا بملوهم أتيا أقسم أقاتي مزلو نكتاتلو سلزلنا كوزي وزاي خالي مقادر حسابات لاي سلازيخونا نزين مفتاح دما كم منقستم كم هزبن حاولنا نفتحو سلازيخونا كم مقداد نكتخطون إذا قد دايزي حيزنا يوم خانا كتفلطن ملأختنا نحلف إتبع نايم كآل بفلاي تقراي دما تمثاليت نايم كآل نايم جمرتا تفانا قلتي ويدما سدتنيا تقبيلا زستانا قدت بإمنات بعاليت بقوسا بسخونا عينة زي الرخب نايم جمرتنا عالم تمثاليت يعني أو عالم لما تفلطلو بمكبارن بمكآلن زنبر هزم مخاني الفلطمو نوزي الست زي قصل النحر قينو تحدك صحت له تحدك حلف كفاله له مالك سلازي لو ما عندي او اقسم زبصحه مولو انفورميشن دحاره تخاتاتلنا كنحلفينا سكاب فزل لنا جن مزملكتم اكلات بمخان اتغونتي تطو كبل لاو نورك ملس انا ترادادينا سكاب فزل لنا انفورميشن دما اقواليتو سبن نغزو خنت خلايمو قصالي توم حواتنا يكون خالقتم زعينة زي كقادر رخم زي خلو بمرداء نفتح رما بمرداء كنفتح صلى الغنى كابزي العقل كفر خم زي ولو مدختنا نتحلالفنا بفلاي دما بوجنا زلو خمزي خوانا زي تخوانا زي تجرنا الخاء للعالات نجر عدلايس لزي خوانا مفتحو بمرداء بمكوار ولدنا حذو مزمزو مكال مكال تلتلخو حدنت مسرة زجارة مكال مكبار مسرة زجارة حدنت تفتكرنا إيمو نزي كشرشار تحزنا يلو مثلا ولدنا حزوم الموزو كشرشار كلهم زمل قطع كلك فتحيمو خلقا بتقستي كاتاتلنا دلي يغني لي أو كم زخونتات مجم تأنكو زحقوس سرعات مني ندحرينا سرعات قدفي سرعات قدفت أنكو زحقوس سرعاتي أبا أحمد كوليفنايو نحنا ندبرز إن كان حنقو نجيتاتشو كنا أسرو زي حسبنا سرعات بتصقنا أبا أحمد أليمنا أي تخوليفنا أين أيلي سرعات قدف حجيقنا بساعات زي خمسة عينت شوما زخونة هزب تقراي فحبتن زقوت نقرات ندحرخي وسرعات قدف زي أبي إرترا ونسلو زقوبورو أب تقراي كوما عينت كونتات ندحرمتيو حدا فريام زخونة بوتا ويكا أقرات يركب الله مالي سرعات قدف نزي إذا خناتات زي حجز جمرة خمسة يكونه كلاتنا رئينا لنا أبز حلفة جزية أباكسو مسجد كسرح حلو تواهيلو بتومنا مسلمنا وجن تفتينون يرو لحار بزح باسي يزولو مالتي أباكسو تاريخه وزخونه بزح العلن تحتنا له أبز حلفة دك أنستيو حجاب جيران كأتوا أي تواجل الزبل بزح زينات سريحين يرو تذكروا وندحركمكم سلازي بزح قوميتات الله نز نجارات الزخاني بعلم تجارو كرجاجو ويكاب سمعكم موت النحر زي كيلهم أمو داتا نسهم كله تحورات السبي وزه السم على
ያ ስለዚህ ኣብ ቀረባ ግዜ እዚ ከምዚ ዓይነት ነገራት ደው ክብል ክፍታሕ ተስፋ ንገብር ኣብ ትግራይ ሰላም እንድሕር ዘይመፅዩ እቶም ሰላም ናይ ትግራይ ዘይደልዩ ሰባት ጥራሕዮም ዝርብሑ እዚ ከዓ ንኩላትና ንፈልጦ ኢና ሰላም ከውርድ ከዓ ተስፋ ገብር ማለት እዩ ኣብ ትግራይ ጥራሕ ዘይኮነ ኤርትራ ኩሉ እቲ ኣብታ ከባቢ ዘለዉ ኣሕዛብ ማለት እዩ ምክንያቱ እዚ ብምሉእ ሓፃውን ዝዓልብ ዘሎ ንድሕርካ ምጥፋእ ዝመፅእ ዘሎ ኣብቲ ከባቢ ስለ ዝኾነ ማለት እዩ ምክትታልኩም እንዳመስገንኩ ኣብ ቀጻሊ ብካልኦት ሕሶ ይራኸበና